بسم الله الرحمن الرحيم. اللهم بحق ياسين والقرآن الحكيم وبحق طه والقرآن العظيم. يوم يقدر على السائلين يا من يعلم ما في الزمير يا منفس عن المكروبين يا مفرج عن المغمومين يا راحم الشيخ الكبير ويا رازق الطفل الصغير يا من لا يحتاج الى التفسير صل على محمد وآل محمد رب إني مغلوب فانتصر بحق دم الحسين عليه السلام يا كاشف الكرب عن وجه الحسين اكشف كربي بحق أخيك الحسين يا رب الحسين بحق الحسين اشفع صدر الحسين بظهور الحجة نزيلك حيث متجهت ركابي وزيفك حيث كنت من البلاد يا صاحب الأسر والزمان أدركني ولا تهلكني بحق أمك وجدتك فاطمة الزهراء صلوات الله وسلامه منشدك بدم المظلوم منشدك بدم المظلوم منشدك بدم الحسين عليه الصلاة والسلام نعره التكبير نعره رسالت نعره حیدری نعره حیدری نعره حیدری مل کے صلوات اللهم صل علی واجب الاحترام عزت باب دعا ہے کہ مالک کونین بانی مجلس میرے بھائی قبلہ اللہ مظفر عباس بہن رہے تمام تو رکھ تو رہے اس مقام تے نزول مقبول فرمائیں کوئی زیادہ دیر تو رسما خراشے نہیں کرنے ساری تمید چھوڑے دا پیام ہے وان بیٹھے میرا محمد حجاب کبریائی دے نزدیک یقین کر رہا ہے اللہ سامنے میں بہت سارا چھوڑ دیتے میں نقشہ تو ذہن چکا ہوں جے سرکار معراج تے اس پہنچ گئے حجاب کبریائی دے نزدیک وان کے سرکار بہے گئے حجاب جان دے پر دے کو آدین صحیح زوار صاحب اے ہے پردہ اتھو میرا محمد آ بیٹھے جاگنا اتھو آواز ہے یہ میرا محمد چونکہ توں ہے میرا مہمان میں تیرا میزبان میزبانی دے تقاضے سارے پورے کرے سا حویل وجہ کا منہوں بے پاسے پھیر میں کھانا پیش کرا منہوں بے پاسے پھیر میں کھانا ابتدا ہے مجلس سے تھوڑا جنہ بولو تھوڑا من ڈال کھانا پیش کرا صحیح کھانا لگ گیا کھا میرا محمد ایمیں آسمان علیہ پاس ریٹھے نے مالک دیکھ اے جڑھا جمعہ ہون پڑھا کے آیا نا میں تیہ حکم کیتا تھا میں اعلان کیتا ہے تیرا حکم میں پہنچا ہے کہ من آکل وحدو غیر موتظرن فعلیہ لعنت اللہ جڑھا بندہ بغیر عذر شرعی دے کل ہی روٹی کھاوے ان دے ہوتے اللہ دی لعنت کل اعلان کر کے آج کل ہی کھاواں حیدری ایک کلمہ اعلان کر کے بھی آندا جڑا
بندہ عذر شرعی دے بغیر کلے روٹی کھاوے اُدے اُتے اللہ دی لعنت تے تے آکھیا میں اعلان کیتے ہوں تیرا مہمان ہاں نا میرا مابو کلے نیزے کھویں دے جاگڑا ہن اے ذہن رکھائے بھی اے پردہ ہے ہن کھانا پیش تھی گیا کھا میرا محمد جاگڑا اے حجاب کبریائی دے وچوں ہکی میں ہتھ ظاہر تھے کہ میرا محمد اے کھانا لگا پے ہک ہتھ ظاہر تھے اکلا ما رسول اللہ ہے محمد مصطفیٰ دے نال اون ہتھ کھانا کھا دے کیویں کھا دے ہک لقمہ میرا محمد چاہندے بیا ہتھ گھن کے غائب تھی ویندے ایک ہتھ جملہ توجہ ہے نا ایک لقمہ میرا محمد کھان دے ایک سہی وہ ہاتھ گھن کے سہی غائب تھی ویندے جاگنا یاد رکھا ہے امیر المومنین دے متعلق ملدے کہ انا علی سر مستتر علی ایک چھپیا ہویا راز ہے ایک ہاتھ گھن کے غائب تھی ویندے سی لقمہ ایک میرا محمد کھان دے سہی کھانا مک گیا اچانک سقف بہشت دے وچوں دو سیب نتھن یہ تو علاوہ جلدی میں نہیں کر سکتا ہوں میں پتہ کیا کیا چھوڑی گڑا میں دو جنتی سیب لتھن آکل منہم رسول اللہ ہیک میرے محمد کھا دے وا آخذ الاخرا یدو ظاہرہ بیا او ہاتھ گھن کے غائب تھی گے دوار صاحب ہاتھ گھن کے صحیح غائب تھی گے جاگنا حلال زادو میراج سی مک گئی میراج مک گئی سب تو پہلی ملاقات مسجد نبوی دے دروازے دوتے میرے آقا دی امیر المومنین دے نال تھئیے امیر المومنین دے کے فرمین تبریکن لکا یا رسول اللہ سہنا میراج دی مبارک ہوئے سونا معراج دی مبارک ہوئے صحیح دے کے فرمائندے نے میں رات دے پردے چ گیا ہاں رات دے پردے چ ولیا ہاں رات دے پردے چ دسایا کہیں کو کہن میں جو میں معراج تے گیا ہاں کیف علم تب معراج دیکھو کیویں پتہ لگے میں معراج تے گیا ہاں دکھائے میں دو ادخل یدہ فی جیب ہی جیب وچ ہاتھ مار کے مسکرا کے فرمائندے نے سیب سنجاتے ہوئے سارے بولو حیدری پانی کون چاہ گئے نہیں ٹھیک پی آئے تھے توجہ ہے سیب سناتے ہوئے اے سرکار نے نسایا ہے تنہائی دچ امیر المومنین کو جڑا اصحاب نسایا نا جڑا واپس والا ہے نا فرمانے صحابی میں معراج تے گیا ہم سرکار کوئی گل سو صحیح فرمانے جڑا میں چوتھے آسمان تے گیا نا میں رائے تو اسدن مزیرن مربوط من سلاسل من ذہبن فرمانے دن میں چوتھے آسمان تے گیا میں ڈٹھا ہے ایک شیر ہے ایک شیر نورانی زنجیران دے نال جکڑیا ہویا ہے بڑیاں گونجہن شیر دیاں کلما جاواز تو کاتا علیہ طریق جتھو میں لنگھن دی کوشش کرنا شیر اگو والا دے جتھو میں کوشش کرنا شیر اگو والا دے میں کو لنگھن نہیں دینا میں پوچھئے انہا ملائکہ دو کلوں فرشتے نے کلوں یار کیا چاہن دے وجہ کیا ہے کیوں نہیں منجن لیندا انہاں کے سونا تو سان دے پیو زمین تو ڈگنا فرش تو آندے پیو اگر تہاڈے کول کوئی شی ہوے نا کوئی چیز ہوے فرش دی اکو تحفہ دیو میرا خاموش مجمع اکو تحفہ دو سرکار فرمندن میں ڈٹھے میرے کول بھی تہائی کچھ ہے کہنا میرے سجے ہاتھ دے وچ سرخ عقیق دی انگوٹھی ہے صحیح فرمائندے نو انگوٹھی لہا کے
رمایت الال اسد میں شیر کو دیتی ہے سائیں فرماتے ہیں انگوٹھی دے آیا میں شیر کو تحفے دے طور تے میں کو رہا مل گیا جاگو حلال زادو سارے خاموش بیٹھے چپ چاپ بیٹھے میرے آقا گال کر کے اٹھن لگے فن کب علا قدمائے سلیمان قدمہ دے ڈھٹے ادے مہربانی فرما یہ انگوٹھی والا مسئلہ سمجھا شیر انگوٹھیاں پاتیاں کداں شیر کو انگوٹھی دی ضرورت کیا شیر کیسا انگوٹھی کیسی جن امیر المومنین بیٹھن ادخل یدہ فی کم ہی امیں ہاتھ مار کے فرمندن ہے سونا یہ انگوٹھی تو نہ ہے جڑی گل میں علمدار چھوڑ گئے ایک جملہ تو پڑھدا میں جو وقت ہی نہیں بہت سونا پتر ہا حسین دا علی اکبر میں صدقے ہوں پوری کائنات جہاں والدہ مل نہیں بڑھ سکتی اور یقین کرا ہے واحد جوان ہے جہاں دی شہادہ دو تے مخدرات عصمت و طہارت نے پتھران علماتم کی پہ اللہ واسطے میں ایک سوال دا جواب دیو کیا بے جوان پیارے نہن مخدرات عصمت طہارت کو جناب عباس جناب آن جناب محمد جناب قاسم جی واحد جوان ہے جنی شہادہ دے تے پردہ داراں نے پتھراں دے نال ماتم کیتے بی بی کیوں پتھراں نال ماتم پہ کریں دے ہو بی بی ادے میں علی دی دھیاں علم غیر معلم ہاں میں جان دیاں متاں کہیں دور دے وچ میرے حسین دے آزاد داراں دے اوتے کوئی خونی ماتم تے اعتراض کرے صدقے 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 میرے حسین دا آزاد دار آگ سگے جے اکبر دی شہادت دے پردہ دار پتھراں نال ماتم کر سکدے تے اسا خون کیوں نہیں کر سکدے بھلا ہو یقین کرا ہے حسین خود کوشش کیتی اکبر کو چڑھاون دی ذاکر خطیب دے کول مصیبت واسطے لفظ ہی ہوندے خود کوشش کیتی بھائی جان چوٹ دی چوٹ پردہ دار آئی کھڑی ہے خیام حسین دے وچ ادن حسین اساں دیکھنا چاہندے ہیں مسلاں دا پتر ہی داڑی لہن دا پتر ہی اساں دیکھنا چاہندے ہیں پتر کو موت والے پاسے کیویں ٹرندا ہے مظلوم فرمائیں تساں لائن بڑا کے کھڑو وہ میرا داڑی لہن دا پتر میں آپ ٹرندا ہن میں نے لکھا ہے توری اس تکیویں توری اس ایک ہتھ پاتے سکوچ دے وچ مظلوم سے بھی ہتھ پاتے رکاب دے وچ کہیں ملے آسمان دو دے دیں کہیں ملے پردہ دارا تو دے دیں کہیں ملے لہندی مسئلے پاسے دے دیں تے رو رو کے کھڑے آدھیں چاڑھا ہوئے میرے لہدے دا مہمان بچڑا چاڑھا ہوئے میرے داڑی لہندہ بچڑا صدقے ونیا جنا علی اکبر ڈٹھے نا بابے دا ایک ہتھ کوچے چے بیا رکاب دے وچے پچھا ہٹ گئے ادے ماں دے زخمی پاسے دا واسطے ہی میری کوچ رکاب چھوڑ میں آپ چڑھ دا واسطہ ای ہو جی ہاں جو حسین پچھا تھا ہے اکبر چڑھن دا ارادہ کیتا ہے جی میں جو چوڑ پردہ دار بی بی کھڑی ہے ہر پردہ دار قطار چھوڑ کے اکبر رو دوڑی ہے جوانا ماما بھی آیا ہے پھوپیاں بھی آیا ہے پردہ دار بی بی آیا ہے ہر پردہ دار دی کوشش ہے جو رکاب نپ کے میں سوار کرا اس علاقے والے دوڑیاں تو ساریاں بیبیاں ایک
اكبر ده گھوڑا